بازداشت دو تن در پیوند به قاچاق 23 کیلوگرام تریاک در ولایت غزنی. مسئولان امنیتی این ولایت میگویند که این مقدار مواد مخدر از ولایت کاپیسا بارگیری شده بود و قاچاقبران قصد داشتند آن را به ولایت هلمند انتقال دهند. به گفته مسئولان، مواد مخدر یاد شده در یک موتر به گونه ماهرانه جاسوزی شده بود که در ساحه روضه مربوط به مرکز ولایت غزنی توسط نیروهای امنیتی شناسایی و کشف گردید. دا په نامه د تریاک مواد مخدر دي چې له کاپیسا ولایته هلمند ولایت ته په لارې وو چې د لویې لارې ساتونکو مجاهدینو د کوتل په چیک پاین سره له 2 نفرو ونیول چې په یو پولډر موټر کې په خورا تکتیک سره جای په جای سوي وو. د موږ د ځیرکو مجاهدینو د هوښیارۍ له کبله چې هغه ورته متوجه سوي وو چې د هغو د بوی احساس کړی وو او دا مجرمین یې ونیول. در همین حال شماری از نیروهای امنیتی میگویند که شب و روز در تلاش تامین امنیت و آرامش مردم هستند. آنان از شهروندان خواستند تا با نیروهای امنیتی در شناسایی و جلوگیری از فعالیت‌های غیرقانونی همکار باشند. ما برای کل مردم امیر این چی میکنیم داد میدهیم که امنیتش تامین است. ان شاء الله دیگه ما تلاش میکنیم که امنیت باشه. برای ما مردم ما همکاری کنه که کدام جای نفری مواد مخدر دید مشکوک دید برای ما رابطه کنه. ان شاء الله خود میرسانیم. ان شاء الله الرحمن مجرمین 100% گرفتار میشه. ان شاء الله الرحمن ما فوق العاده اطمینان میدیم که ما در شاهراه امنیت میگیریم. این در حالی است که هفته گذشته نیز نیروهای امنیتی در غزنی 7 کیلوگرم تریاک و نزدیک به 3000 تابلت نویکا کشف و ضبط کردند.